حق جلوہ گرز طرز بیان محمد است، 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 یارے کلام حق بزبان محمد است، آرے کلام حق بزبان محمد است، آئینہ دار پر تب مہر است ماہتاب، آئینہ دار پر تب مہر است ماہتاب، شان حق آشکار ز شان محمد است، شان حق آشکار ز شان محمد است، آئینہ دار پر تب مہر است ماہتاب، آئینہ دار پر تب مہر است ماہتاب، شان حق آشکار ز شان محمد است، شان حق آشکار ز شان محمد است، تیر قضا ہر آئینہ در ترکش حق است، تیر قضا ہر آئینہ در ترکش حق است، اما گشاد ز کمان محمد است، اما گشاد ز کمان محمد است، یارے کلام حق بزبان محمد است، دانی اگر بمانۂ لولاک وارسی، دانی
خود ہر چه از حق است اذان محمد است خود ہر چه از حق است اذان محمد است بینگر تو نیم گشتن ماه تمام را بینگر تو نیم گشتن ماه تمام را کانیم جنبش بنان محمد است کانی مائے جنبش بنان محمد است ور خود نفس مہر نبوت سخن روت ور خود نفس مہر نبوت سخن روت یعنی نام بر نشان محمد است آنیز نام بر نشان محمد است غالب ثنائے خواجہ بیدتا گذاشتے غالب ثنائے خواجہ بیدتا گذاشتے مکان ذات پاک مرتبہ دانے محمد است کان ذات پاک مرتبہ دانے محمد است حق جلوہ گرز طرز بیان محمد است یارِ کلام حق بزبان